عسلامة. أنا مريم. أنا ريو. اليوم قررنا باش نعملوا ال color challenge. عملنا budget، كل واحد مشى قضينا قضية وحاولنا على قد ما نقدر انه حتى حد ما يشوف قضية الاخر. donc هنا باش نحطوا الالوان اللي باش نبدو بهم، وهيا نشوفهم مع بعضنا. باهي، اول حاجة باش نبداو بها ال pink، يلا set. اوه، دي اللي تتحط في البانو، وانا جبت ايس كريم. ثاني لون اللي هو ال green، الاخضر. set. Okay, I got pepero، matcha pepero وكنش ولا كراسة. باش نتعداو لل black. You're back. Yeah. ستة للظهر. أنا جبت كوكا كولا. Black mask. أكثر حاجة يستعملوها الكوريين يوميا، فميش حتى كوري تلقاه يعني يوميا ما يلبسش هذا، مستحيل. باهي، توا اللون اللي من بعده ال rouge، red. Oh my God. 고추. اكثر حاجة يهزوها الكوريين كي يمشيو لبلاد اخرى، خاطر ياكلوها مع اي حاجة. كي نحن نقولوا الهريسه، هما عندهم هذيا مستحيل يستغنوا عنها. انا شريت هذي، انا ذي نحبها، هذه نموت عليها. وشريت ال candy هذي، رجل ما ياكلش candy جملة، انا ناكل. You don't eat this stuff, right? All yours. توا ال orange. Set. Noodle? Yeah. Oh. Oh, this new type. You didn't try it. Yeah. Yeah. I never tried this one. حتى انا ما جربتها. Cheese noodle. Big heart. شنو نعمل بها هذا؟ ايه هذه شنو نعمل بها؟ This هذه almost six تطويل. cents. تحط بها ظهرك. انا جبت الهودي هذا، هودي. 빰. 어때요? 예뻐요. 재밀라. جميلة جميلة. Set. Oh, that's so cute. Yeah. أنا جبت هذية وهذية كيف كيف. Actually نفس الحاجة، just مختلفين في الشكل. وأنا اخترت هذية على خاطر فيها ال violet، واخترت هذية خاطر فيها ال pink. Oh, Oh. cute. هذية sleeping mask, I think. هذه من أكثر الحاجات اللي يستعملوها الكوريين، معروفة هنا. هو ال yellow جون. 하나 둘, 셋. Oh. أنا شريت هذه اللي ناس تحط بها القارص، نحط بها القارص واللي يقص عليها. Yeah. هذه cover، cup cover. Yeah. ما أحلاها، حتى كي باش حتى شيء ما يشتغل. Okay, this is mine, this is yours. Last but not least، آخر حاجة ال white، الأبيض. Let's see. Oh. Ta-da. I need this one. هي البيجي متاعها وحدها خاطينا. هذه اللي تنحي كيما نقولوا نحنا التفلفله في الحوايج. نعرفش بالبيليت normalement تخدم، تنحي الفلفله في الحوايج. وانا another pepero. Pepero. هذا ابيض مش اخضر. هذه juste let me try it for you. Juste تغطيك كي تبدا ما تحبش تلبس capuche ولا حاجة، juste تلبس مريول ولا كبوت وتلبس هذه. هذه شريتها انا روحي الحق. وهكايا نوصلوا لاخر الفيديو متاعنا وكملنا ال challenge. ان شاء الله عجبكم الفيديو and bye bye. Bye bye.